بسم اللہ الرحمن الرحیم۔ مسئلہ فلسطین کے بارے میں آپ کیا جانتے ہیں؟ ماذا تعرف عن قضیۃ فلسطین؟ ماذا تعرف عن قضیۃ فلسطین؟ ماذا تعرف عن قضیۃ فلسطین؟ کیا آپ فلسطینیوں کے لیے دعا کرتے ہیں؟ هل تدعو للفلسطینیین؟ هل تدعو للفلسطینیین؟ هل تدعو للفلسطینیین؟ کیا آپ فلسطینیوں کی حمایت کرتے ہیں؟ هل تدعم الفلسطینیین؟ هل تدعم الفلسطینیین؟ هل تدعم الفلسطینیین؟ کیا آپ نے بچوں اور عورتوں کو روتے دیکھا؟ هل شاهدت بكاء الاطفال والنساء؟ هل شاهدت بكاء الاطفال والنساء؟ هل شاهدت بكاء الاطفال والنساء؟ کیا آپ نے اسرائیلی بمباری دیکھی؟ هل رأيت القصف الإسرائيلي؟ هل رأيت القصف الإسرائيلي؟ هل رأيت القصف الإسرائيلي؟ کہاں ہیں عرب حکمران؟ أين حكام العرب؟ أين حكام العرب؟ أين حكام العرب؟ دینی حمیت کہاں ہے؟ أين الحمیة الدینیة؟ أين الحمیة الدینیة؟ أين الحمیة الدینیة؟ کہاں ہے اسلامی غیرت؟ أين الغیرة الإسلامیة؟ أين الغیرة الإسلامیة؟ أين الغیرة الإسلامیة؟ جہادی جوش، جہادی جذبہ کہاں ہے؟ أين الحماسة الجہادیة؟ أين الحماسة الجہادیة؟ أين الحماسة الجہادیة؟ ہمارے حکمران کب جاگیں گے؟ متى يفيق حکامنا؟ متى يفيق حکامنا؟ متى يفيق حکامنا؟ ہماری فوجیں کب حرکت کریں گی؟ متى تتحرك جيوشنا؟ متى تتحرك جيوشنا؟ متى تتحرك جيوشنا؟ ہم فلسطینیوں کے ساتھ یکجہتی کب کریں گے؟ متى نتضامن مع الفلسطینیین؟ متى نتضامن مع الفلسطینیین؟ متى نتضامن مع الفلسطینیین؟ ہم مزاحمت کب کریں گے؟ متى نقاوم؟ متى نقاوم؟ متى نقاوم؟ جہاد کب کریں گے؟ متى نجاہد؟ متى نجاہد؟ متى نجاہد؟ بغاوت کب کریں گے؟ متى نثور؟ متى نثور؟ متى نثور؟ کب تک ہم خاموش رہیں گے؟ إلى متى نبقى صامتين؟ إلى متى نبقى صامتين؟ إلى متى نبقى صامتين؟ ہم کب تک سر جھکائے رہیں گے؟ إلى متى نبقى مطأطئي الرؤوس؟ إلى متى نبقى مطأطئي الرؤوس؟ إلى متى نبقى مطأطئي الرؤوس؟ کیا اب وقت نہیں آیا؟ أما آن الأوان؟ أما آن الأوان؟ أما آن الأوان؟ کیا یہ وقت ہمارے بیدار ہونے کا نہیں ہے؟ أما آن لنا النصح؟ أما آن لنا النصح؟ أما آن لنا النصح؟ یہ وقت ہے کہ ہم متحد ہو جائیں۔ لقد آن أن نتحد، لقد آن أن نتحد، لقد آن أن نتحد۔ یہ وقت ہے کہ ہم ایک ساتھ کھڑے ہوں۔ لقد آن أن نكون صفا واحدا، لقد آن أن نكون صفا واحدا، لقد آن أن نكون صفا واحدا۔ یہ معصوم لوگوں کی مدد کا وقت ہے۔ آن أن نساعد الأبرياء، آن أن نساعد الأبرياء، آن أن نساعد الأبرياء۔ آؤ ہر ظالم کے خلاف اٹھ کھڑے ہوں۔ تعالوا لنقوم في وجه كل ظالم، تعالوا لنقوم في وجه كل ظالم، تعالوا لنقوم في وجه كل ظالم۔ آؤ ہم ہر ظالم کے خلاف ڈٹ جاتے ہیں۔ تعالوا لنصمد امام كل طاغية، تعالوا لنصمد امام كل طاغية، تعالوا لنصمد امام كل طاغية۔ یہ کھیلنے کا وقت نہیں ہے۔ هذا ليس وقت اللعب، هذا ليس وقت اللعب، هذا ليس وقت اللعب۔ یہ بے پرواہی کا وقت نہیں ہے۔ هذا ليس وقت اللامبالاة، هذا ليس وقت اللامبالاة،
हाज़ा लैसा वक़्तुल लामुबालाती, ये वक़्त मदद से मुँह मोड़ने का नहीं है। हाज़ा लैसा वक़्तुल इराद अनिल मुसाअदा, हाज़ा लैसा वक़्तुल इराद अनिल मुसाअदा, हाज़ा लैसा वक़्तुल इराद अनिल मुसाअदा। क्या आप अभी भी अपने काम काज में मसरूफ़ हैं? अला ज़िल्त तश्तगिलु फ़ी उमूरिक, अला ज़िल्त तश्तगिलु फ़ी उमूरिक, अला ज़िल्त तश्तगिलु फ़ी उमूरिक। क्या आपको गज़ा में मरने वालों और ज़ख्मियों की परवाह नहीं है? अला यहुम्मुका अम्रुल क़त्ल वल जरह फ़ी गज़ा, अला यहुम्मुका अम्रुल क़त्ल वल जरह फ़ी गज़ा, अला यहुम्मुका अम्रुल क़त्ल वल जरह फ़ी गज़ा। क्या आप ज़ख्मी ख़वातीन की तस्वीरें नहीं देखते? अला तरा सुवर निसा अल जरीहात, अला तरा सुवर निसा अल जरीहात, अला तरा सुवर निसा अल जरीहात। फ़लस्तीन के मसले को समझो। आरिफ क़ज़ियत फ़लस्तीन जय्यदन, आरिफ क़ज़ियत फ़लस्तीन जय्यदन, आरिफ क़ज़ियत फ़लस्तीन जय्यदन। अपने बच्चों को इस मसले की अहमियत सिखाओ। अल्लिम औलादक अहमियत हादिहिल क़ज़िया, अल्लिम औलादक अहमियत हादिहिल क़ज़िया, अल्लिम औलादक अहमियत हादिहिल क़ज़िया। खामोश मत रहो। ला तबक़ा सामितन, ला तबक़ा सामितन, ला तबक़ा सामितन।